بسم الله افتتح على الله اتوكل الله الله ربي لا اشرك به احدا اللهم اجعلني منك في اعز المنين ويسري حسين من الشيطان الرجيم اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك نبي الأمي وعلى آله كما صليت وسلمت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا ورسولك النبي الأمي وعلى آله وأصحابه كما صليت وسلمت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين اللهم صل وسلم وبارك على ورسولك النبي الأمي وعلى آله كما صليت وسلمت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين اللهم إنا نسألك إيمانا يصلح للعرض عليك وإيقانا نقف به في القيامة بين يديك وعصمة تنقذنا بها من ورطات الذنوب ورحمة تطهرنا بها من دنس العيوب وعلما نفقه به أوامرك ونواهيك وفعما نعلم به كيف نناجيك واجعلنا في الدنيا والآخرة من أهل ولايتك واملا قلوبنا بنور معرفتك وكهل عيون عقولنا باسم هدايتك وارس أقدام أفكارنا من مزالك مواتن الشبهة وامحص طور سيئاتنا عن جرائد أعمالنا بأيدي الحسنات كلنا حيث ينقطع الرجاء منا إذا رز أهل الوجود بوجوههم عنا حين يحصل في ظلمة اللهود رهائن أفعالنا إلى يوم الشهود أجر عبدك الضعيف على ما علف من العصمة من الزلل وفقه الحاضرين لصالح القول والعمل واجر على لسانه ما ينتفع به السامع ويعاق به المدعم ويلين له القلب الخاشع واغفر له وللحاضرين واغفر له وللحاضرين واغفر له وللحاضرين ولجميع المؤمنين فعلم أنه لا إله إلا نائب رسول رحمته صلى الله من قال لا إله إلا الله دخل الجنة يوسف سلمان پہلی لا إله إلا الله دل کی تک فرموک سبوت جنت افضل ذکر لا إله إلا الله بہترین ذکر بہترین عبادت لا إله لا سيما في هذه الليل اي مسلمانو يلي آسي عظمت واجن را اتمن ذكر خداي سند بهترين ذكر امي خود چاكي بريو سري امي امي دواري سان اندر نبر
لا إله إلا الله بعدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته لا إله محمد رسول الله صلى الله عليه وسلم بخشو من كلمات من ثواب بخشو بخشان تمن سارني ام وات پردگارا من كلمات من ثواب واتنا تمام شهداء جمو پردگارا تمن مت هفتو دوران پردگارا تمن مت تحريك دوران پردگارا واتن کلمات من ثواب تمام شہیدان من زوال دی بزرگ شہید ملت میروائے پردگارا واتن کلمات حاضرین ام واتن تمام میروائزین واز پروینین واز بوزوینین تمام مردن تی کڑم یا رب دلک ارما مصری کڑم یا رب دلک ارما مصری شب قدر رچ کرم رحمت سجری شب قدر رچ کرم رحمت سجری کڑم یا رب دلک ارما مصری کڑم یا رب دلک ارما مصری شب قدر رچ کرم رحمت سجری سوری پریو شب قدر رچ کرم رحمت مروی درگناه سری جوانی مروی درگناه سری جوانی کرم زای مصری زندگانی کرم زای مصری زندگانی کرم نا کرم نئی نعمت سن ہنز قدر دانی کرم نئی نعمت سن ہنز قدر دانی عفو کر یا عفو از مہر بانی عفو کر یا عفو از مہر بانی کڑم یا رب دلک ارما مس شب قدر رچ کروم رحمت سچکنا بے کسن ہند کس خدایا سچکنا بے کسن ہند کس خدایا ستروت باو کوتا کس خدایا ستروت بار کوتا کس خدایا دمی فریاد فریاد رس خدایا کڑم یا رب دلک ارما مصری شب قدر رچ کروم رحمت جری سے کم کم از شب قدرک سوالی سے کم کم از شب قدرک سوالی ونئی کیا حال میونوی
چھوئی سے حلی ونائی کیا حال میونوی چھوئی سے حلی سچک علی شہنشاہ سون ولی سچک علی شہنشاہ سون ولی کران سے ڈیڑھ تل سجدہ سولی کران سے ڈیڑھ تل سجدہ سولی کڑم یا رب دلک ارما مصری شب قدر کروم رحمت چھو آمت ڈیڑھ تل مسکین علیلا چھو آمت ڈیڑھ تل مسکین گدائے بے نوائے بے وسیلہ گدائے بے نوائے بے وسیلہ نتاج نات شان صورت کان دلیلہ مگر اخ حسبن اللہ نعمن وکیلہ کڑم یا رب دلک ارما مصری شب قدر کروم شب قدر کروم رحمت قسم چھوئی موسیاہن ہز خجالت قسم چھوئی موسیاہن ہز خجالت قسم چھوئی مو سفیدن ہز ندامت قسم چھوئی مو سفیدن ہز ندامت قسم چھوئی جاہ آہا جان مزتر قسم چھوئی آہ آہے جان مزتر کڑم یا رب دلک ارما مصری شب قدر کروم رحمت قسم چھوئی عارفن ہز عجز زری قسم چھوئی عابدن ہز خاک سری قسم چھوئی زہدن ہز پاس دری قسم چھوئی عاشقن ہز بے قراری کڑم یا رب دلک ارما مصری شب قدر کروم رحمت قسم چھوئی والضحا روئے جبینو قسم واللیل موئے امبرینوک قسم چھوئی شہر سالت شاہ دینوک قسم چھوئی جائے ختم المرسلینوک کڑم یا رب دلک ارما مصری شب قدر کروم رحمت شب قدر کروم رحمت اجابت آلون میاں ننس از کر نظر تلیو تھوت اجابت آلون میاں ننس از کر اجابت آلون میاں ننس از کر مبارکیس اکیوئی سامانی محشر کڑم یا رب دلک ارما مصری کڑم یا رب دلک ارما مصری شب قدر کروم رحمت جری شب قدر کروم رحمت اللهم
ومولاه ومولانا الذي من رفع صوته عليه غفر الله له ولوالديه دبي سري الله قانون بر درود باج سلام باج بركت كارت نازل سين سردارس سين مولاس سين ساغس یہند نام پاک چھ جناب حضرت محمد صلی اللہ بلند اہل بیتن پہ صحاب صبن پہ دبی یس مسلمان نظ بڑے ونو یس مسلمان درود پر بڑے بڑے امس نازنینس پہ اخ کرس اللہ تعالی پانس مغفرت بیئی کرس مالس ماج مغفرت پر یو سری امی امیدواری سان اللہ محمد الذي من رفع بالصلاة عليه الصوت حانت عليه سكرات الموت نبي سري يا الله قانون بور درود بج سلام بج بركت كارت نازل سينس سردارس سينس مولاس سينس آغس پہ یہن نام پاک چھ جناب حضرت صلی اللہ اہل بیتن پہ صحاب صبن یس مسلمان یمن پہ پر بڑ بڑ درود اللہ تبارک و تعالیٰ کرس سکرات الموت سہل پردگارہ سون سکرات الموت سہل تاس سہل تاس پر یو سری امی امیدواری سان اللہ وعلى الذي من صلى عليه في ليال حالكة صافه جبريل في كبكبة من الملائكة نبي سري الله قانون بور درود بج سلام بج بركت سين سردارس سنس مولاس پہ سنس آغس پہ یہند نام پاک چھ جناب حضرت محمد صلی اللہ دب یس مسلمان درود پر امس نازنینس یت تاریخ شبس مز یت قدر کس شبس اندر تس سی چھ پان جبریل امین ملائکن ہز جماعت ہیت از کی شب مصحف کر اے مسلمانو آز چھ شب جبریل امین سند وس نکوئی شاپ پریو سری امیدواری سان اللہ سیدنا محمد صلاة تنجينا بها من
وتقزيلنا بها وتطهرنا بها وتعرف عنا بها وتبلغنا بها أقصى الغايات الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام أتمان أكملان على سيد الأنبياء والمرسلين وعلى كل وصحبه الصالحين نهاية ما ينبغي أن يصلوا السائلون ورضي الله عنا وعن جماعة المسلمين الحاضرين منا والغائبين على حيائهم والميتين وآخر دعوانا أن الحمد لله. پڑھو سری بآواز بلند اللہ تبارک و تعالی ارشاد کران اعوذ باللہ بسم اللہ والفجر وليال عشر والشفع والوتر والليل اذا يسر هل في ذلك قسم لذي حجر. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وغمومنا. اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا موت جميع المؤمنين. يا حليم يا كريم اشفنا يا حليم. اللهم اشفنا بالقرآن اللهم اهدنا في القرآن ونجنا مما نخاف بالقرآن. يا حليم يا كريم اشفنا يا حليم يا كريم اشفنا. اللهم ارزقنا فإنك خير الرازقين. اللهم ارزقنا فإنك خير الرازقين. واحفظنا فإنك خير الحافظين. واحفظنا فإنك خير الحافظين. ايواز بوزنيو الله تبارك وتعالى كنوره قرآن مجید کیو سورہ شریف مشک سورہ شریف یتناو چھو سورہ فجر سورہ فجر چھو مکی در مکہ معظم نازل سپدمت بر حضرت رسول مکی صلی اللہ علیہ وآلہ وسلم ترہ آیات کریمہ کلمہ اکھت کنت جی حروف مقدسہ پانچ ہت ست نمت یم آیات چھ منتخب کرمت اس آز کی شب خطر کہ اللہ تبارک و تعالی کرن آز اس سارنی پنس بڑس کرمس امیدوار پنس بڑس رحمس امیدوار خاص کر پنس بڑس مغفرتس امیدوار. ای مسلمانو اور آئی غم ہے یور نیرو شادی ہے ان شاء اللہ اور آئی گناہ ہے یور نیرو عفو ہے مغفرت ہے اور آئی شرمند گسی یور نیرو ان شاء اللہ مغفرت و خلعت ولت ان شاء اللہ. مگر سری بہوش و گوش بوزیو سری اطمینان سان بہیو آرام سان بہیو سکون سان بہیو تکیازی شو شب ساس رت کی عبادت خود متوجہ گھو سری غم ترو پریشانی ترو فکر ترو دنیا کے معاملات ترو پنس دلس دی واٹ برذات پاک حضرت اللہ یم حضرات تھود وتھان بہوان تم بہن آرام سان بروٹ مہ کرو یہ کوشش کی یہ جائے کیمس یت جائے میل باغس مز جائے مسجد پاکس مز جائے سکون سان بہیو آواز وات سارنی تام ان شاء اللہ. اللہ تعالیٰ فرماوان کیا وار بوزیو سری اللہ تعالیٰ دین میں رت پر نک توفیق تہ بوزن توفیق بوزت اس سارن آگ فرماوان والفجر صبح قسم کمی قسم صبح قسم ولیال عشر بیئی دہن رٲژن ہنٛز قسم
بيع والشفع والوتر جفتك تتعاقق قسم جفتك تتعاقق قسم والليل إذا يسر بي قسم رسون يلسى غزرانش يلسى بكانش هل في ذلك قسم الذي هجر بي الله تعالى فرمان شو يات قسم ساندر قسم كيفي معتبر عقل والن هندي خاطر كمان هندي خاطر جواب قسم تمن لوكن يم انكار كروينش يم حد دلوينش كي منكرو اي انكار كرن والو حال ثيو پنن ياد تهند حال آش سوي يس حال قوم عادس گو قوم سمودس گو بيت من تمام قومن گو يمو خداي سنز خداي اسكر انكار يمو خداي سنز وحدانيت اسكر انكار ان شاء الله وين پروش حنا تفسير سا الله تعالى فرماوان والفجر صبح قسم كم قسم اما قوله والفجر ما روي عن ابن عباس ان الفجر الصبح المعروف فرماوان حضرت عبد الله ابن عباس رضي الله تعالى فرماوان والفجر اندر شو مراد عام صبح کیا شو مراد عام صبح یلی سو صبح فلان چھو یلی سو صبح فهو انفجار الصبح الصادق والكاذب تیلی گو مانی قسم چھوم صبحک یلی سو فلان چھو قسم چھوم صبحک یلی سو مز یلی صبح چھو گسان صبح چھو قسم آگو صبح کاذب بیاگو صبح صادق صبح کاذب یعنی صبح پھل بروٹ ایوان اک تت ونان سفیدی یت ونان چیس فقہا ونان یا سچ آسان صبح کاذب یعنی اپز صبح تیمی سفیدی پت چھو گسان صبح صادق شروع کیا چھو گسان صبح صادق شروع تیلی گو مانی والفجر قسم چھوم صبح صادق قسم چھوم لما يعمل به من قضاء الليل وظهور الضحى يلي رات سنز گٹ چھ چلا يلي رات سنز گٹ چھ چلا دھوک گاش چھ یوان دھوک گاش چھ یہی گو والفجر یہی گو قسم چھم تیمی صبحک یلی سو پھلان چھ یلی سو پھلان چھ تی کیا فرماوان سون پیر کامل حضرت شیخ نور الدین فرماوان صبح پھلتی رات گئی آدھا صبح پھلتی آج کیوں بیوٹھو کرا دادی آج کیوں بیوٹھو بانتی صلاة چوی حق سند بانتی صلاة چوی جنتا سنینیو نادادی جنتا سنینیو فرزت سنن کر سمال آدا فرست سن جنتا سنینیو جنتا سنینیو یہی گو والفجر کا
قسم چھم صبحک یلی سفلان کو صبح یلی لوک چھ نیران حیوان چھ شور کران تہن دوہ تہ چھ گسان شروع تم چھ نیران پنی رزق کس تلاشس مز پنی رزق کس نو صبح چھ پھلان نو دوہ چھ شروع گسان یعنی قدرت کارخان چھ شروع گسان انسان تہ وحوش تہ طیور تہ صبح پھلان ام پت پنی رزق کی تلاش مز ہر کان نیرا تی کیا چھو اللہ تعالیٰ فرماوان بیس جائے اندر اعوذ باللہ والصبح اذا اسفر قسم چھم صبحک یلی سو سفیدی چھتراوا تمی صبح قسم ان المراد نفس صلاة الفجر وانما اقصر بصلاة الفجر علماء کرام فرماوان مفسرین کرام فرماوان کہ امی قسم اندر چھ مراد صبح نماز ہند قسم صبح نماز ہند تیلی گو معنی والفجر قسم چھم صبح چی نماز صبح چی یلی بانگ بانگ دیوان الصلاة خیر من النوم الصلاة خیر من ہاں نندر ہٹو نہز بڑی ونو نندر ترا نماز چھے بہتر نندر خود نماز چھے بہتر تی کیا اللہ تعالیٰ فرماوان اعوذ باللہ ان قرآن الفجر کان مشہودا پج پر نماز صبح قرآن مجید بوزنس مز گواہ رات ہند ملائک تھی سبحان اللہ اے مسلمانو اللہ تعالیٰ فرماوان ان قرآن الفجر کان مشہودا یلی ہا صبح نماز چھ یوان ادا کرن رات ہند ملائک تہ چھ گواہی دیوان تم تہ چھ سہ قرآن بوزان دبیو سری یا اللہ اس دی توفیق نماز قائم کر نمازن پٹھ قائم روزن نمازن پٹھ قائم روز القراءت فی الصلاۃ الصبح صبح چ نماز ہن قرآن مجید بوزنس مز رات ہند ملائک تہ شامل صبحک ملائک تہ رات ہند ملائک تہ شامل ذیل قر آسا آزمارا یا الہ کزم آسی گش تحال ما تباہ یا اللہ اتلو سری تھو اس بناو قرآن مجید بوزن والوں مز بی بناو قرآن مجید اس پہ عمل کرن والوں یا اللہ یہ قرآن بناو سانن دلن ہند گاش تی کیا چھ فرماوا شیخ کامل رحمت اللہ علیہ اے مسلمانو کس قرآن سو قرآن یس قرآن نازل چھ کران از ذات پاک حضرت از کی شب تلحظ بنیو لول سا محبت سا قرآن پرا کونو مودو قرآن پرا قرآن پرا قرآن پرا یمو پر قرآن شب روز ودو ودان ودان گو
Ya Allah! Ya Allah! Ya Allah! Allahumma nawwir qulubana bin nur al-Qur'an. Naz'atı tuttuli. Allahumma nawwir qulubana bin nur al-Qur'an. Allahumma nawwir qulubana bin nur al-Qur'an. اللهم اشفنا بالقرآن اللهم اشفنا بالقرآن اللهم اهدنا في القرآن اللهم اهدنا في القرآن يا الله هذا بعدي منيون يا الله يا الله يا الله صندل كار منور قرآن مجید کی نور قرآن مجید کی نور یا اللہ بیمارن شفا قرآن مجید کی نور یا اللہ ایسے حال ہدایت قرآن مجید کی نور ایسے حال ہدایت قرآن مجید کی نور اے مسلمانوں یو ہے قرآن یو ہے اللہ تعالیٰ فرماوان والفجر قسم چم صبح قسم چم قیل انہو فجر یوم النہر علماء فرماوان کہ امی صبح اندر چھ مراد سو صبح یلی حاجی چھ کران قربان یلی حاجی چھ کران یعنی عید ہن صبح بج عید ہن صبح امہ کی صبح سے سٹھا فضیلت تکیازی مناسک حج چھ آسان ملت ابراہیم اس حجاج کرام چھ امہ دوہ پیٹھائی ارکان صبح ارکان حج ادا کران تیل گو مانگے والفجر قسم چھم تیمی صبح یہ لی توی قربان چھو کران یہ لی توی قربان چھو کرا ای مسلمانو اما کیا سنا نظار چھو آسان یہ لی حجاج کرام کفن ویل ویل صفا و مروان مز مزدلف اسمز عرفات اسمز چھ آسان آلو آلو دیوان پنیس خدایس پران چھ آسان لبیک لبیک اللہم لبیک لا شریک ان الحمد لك والملك نبی سے یا اللہ نحض بڑی ونیو آز آئیش شب قدر اسمن چون آلو بوزیت آغا اشی پرا لبائیکا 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 یا اللہ یا اللہ یا اللہ اغفر ذنوبنا اغفر ذنوبنا اغفر ذنوب یا اللہ حاضر آسائی شب قدر اسم منگان چوسائی پردگارا سانن گنہن کرم سانن گنہن کرم سانن گنہن ای مسلمانو اسی ملناو پنن آلو تات آلو سید یم آلو ونکن آسن خانه کعب اسمز یم آلو ونکن آسن مدینه منور اسمز شواز تمنا ساری نی شواز آریزو ساری نی ترسلیو ساری آتی تود قسم چو تیمن یم اور گمچ چو یہ گمبد خضرا یہ غرفہ رحمت یہ خانہ کعب یہ مقام ابراہیم یعنی ساری نظرن تل دیوس آلو آلو دیوس یا رب کروات بطوہا کعبس ڈک دیت پرہا نہ بڑی ونو کعبس ڈک
تقدير نبی سندوی وطن دشیت آسامت نبی سندوی وطن دشیت تاچ چشم وندهس وطن ساندهن عرفاتو تاچ چشم وندهس وچھن بربس روی کت جائی چون وچھن بربس روی پائن تل سر روی ودان کرس پائن تل سر پایان تل سر ترویز پایان تل سر ترویز دپس ها بڑی پائے روزین کا سن مان دپس ها بڑی روزین کا سن کھٹی تھرو دوک سائے امت شگم فلوا کھٹی تھرو دوک سائے تھدوات سن سردار احوال سج وچھ تھدوات سان سر بے کس چھیلا چارا افتاد پیمج ازپا بے کس چھیلا لول سج پھٹوم سینا کروات در مدین لول سج پھٹوم سینا ڈک تراو ہا بر زین دیشان گمبد خزرا ڈک تراو ہا بر زین دیشان یا رب کروات کعبس ای مسلمانو یہی گو والفجر قسم چھم صبحک قسم چھم یلی سو پھلان چھم یلی سو بیس جائے اللہ تعالیٰ فرماوان اعوذ باللہ من الشیطان الرجیم فعلق الاسباء سو خدا گو نیاز بیڑی ونیو سو خدا گو سو خدا یوس سبو چھو پھاٹوان گٹاو مز یوس گٹاو مز سبو چھو پھلوان پھاٹوان گٹاو مز انان گاش گٹاو مز انان سری ونیو یا اللہ نہز بڑی ونیو سری یا اللہ یا اللہ انکھنا اشتی گاش سگاش یمی سید ایش یا اللہ غمو تو فکرو ہندو گٹاو مز نیرو نیب پریشانی چو گٹاو مز یا اللہ ایش رٹ سختی چو گٹاو سختی چو ایش رٹ
مصیبت چو گٹو اے شرے غم چو گٹو اے شرے گناہ چو گٹو گناہ چو یا اللہ حضرت یونس جتو یالو سمندر چ گٹو مز گاڑ ہند شکم چ گٹ تم سند پنہ عمل ہز گٹ سر مبارک ترون گاڑ ہند کرہنس مازس گاڑ ہندس پردگارا آز چی انان وسیل شب قد آز چی انان وسیل پردگارا اس دی گٹو مز آزا اس کر گٹو مز آزا اس کر گٹو مز آزا یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ آز دمو آلو تتھے کن یت کن آلو دت حضرت یونس اے مسلمانو تلز کریو پن گٹ یا سارے گٹ کریو یاد اللہ تعالیٰ فرماوان بچس فالق الاصبع بچس گٹو مز گاش کڑا آز کر سانو گٹو مز گا غم چو گٹو مز پریشانی چو مصیبت چو گٹو تلز بیو ساری دوزانو دوزانو بیو ساری ام پتنیو ساری پنن غم نظرن تل ساری فکر ترائیو گرن فکر ترو کاربار فکر ترو اولادن فکر ترو معاملاتن فکر ترو رٹون ونکن ذات پاک حضرت دیو سری آلو یا حیو یا قیوم برحمتی کا نستغیث لا لا الہ نکنی لا الہ انت سبحانکنی لا الہ نکنی لا ان نکنی لا نکنی لا الہ انت سبحانکنی لا الہ الا انت سبحانکنی لا الہ الا انت سبحانکنی لا كنت من لا لا فاستجبنا له ونجينا وكذلك ننجي المؤمنين برحمتك يا يا
اسمع واستجب الله اكبر الاكبر الله اكبر الاكبر الله اكبر الاكبر الله نور السماوات والارض الله نور السماوات والارض الله نور السماوات والارض حسبنا الله هو نعم الوكيل حسبنا الله حسبنا الله غرز ام تشولت لفرماوان وليال عشر قسم شم دهن شبن قسم شم دهن شبن هند ما اقسم الله تعالى لانها مخصوصه بفضائل دال على الفضيله العظيمه يمن دهن شبن هند قسم شو الله تعالى كمان يم تمش تم شاب يم عظمت ويلش يم چه عظمت ويل شاب يهي چه سون مزمون يهي چه سون أحدها أنها عشرة ذي الحجة لأنها أيام الاشتغال بهذا نقص في الجملة كيف علماء فرمان مفسرين محدثين فرمان كي يم ده شب چه ماه ذي الحجة ده شب ماه ذي الحجة گوڑنی کی ده شب تي كيازي يمن مز چه ارکان حج یمن مز چھ ارکان حج شب عرفہ شب مزدلفہ فجر مزدلفہ وغیرہ ارکان حج ارکان ولیال عشر تیلی گو معنی قسم چھم تمن دہن شبن ہز یم ماہ ذی الحج دہ شب چھ یہ ماہ ذی الحج زہ شب چھ حدیث مبارکہ میں چھ آمت کہ عمل صالحہ چھن فیہ من الایام العشر یمن دہن دہن مز ماہ ذی الحج کن دہن دہن مز بہتر تمہ کھت ولیال عشر یم بند کران یم یمن دہن دہن مز بند کران ذی الحج کن دہ شب تکیازی یم چھ حجاج کرام یمن شعبن مز برابر آسان ارکان حجن مز مصروف ارکان حجن مز ای مسلمانو کم ارکان گاہ بمکہ گاہ مدینہ سوزتم منعما پروردگارا بوزتم کیا گچھی کم ای خدا آئے عالمی کیا گچھی کم ای خدا آئے سواب تام روئے رسول نازنی حاب تام روئے رسول اے مسلمانوں اللہ تعالیٰ کے نور یہ گو ولیال عشر قسم شم ماہ ذی الحج کن گوڑنکن دہن شبن
Gordon Ekel Kaibuad Yarob Kididal Tibabo Batu Hakunam Gabamaka Manzilo Gabar Medina Jakunam Yalla. Now it's ready when you say it. Ashiyas Yiman Jayan Vatun Ya Allah Estigandau Panun dear Ak Tiknimau Makkah Mukazzamah kun Biak Tiknimau Madina Munawwara Biak Tiknimau Pardigara Yimnu or Gamut Tim Sozuko Pardigara Timanu Soz Nadira Pardigara Yim Gamut Timani Yatsbega Vegas, Timanias Vegas, the Buseri Allah, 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 Ashias, Yiman Jayan, Didarka, a Musulmano, Amakos Jai, Sai Jai, Better Peshakaz, Kabo Azash. Soy jai che behtar pesh haqaz kaabo az arsh yat jai bihit panus sar dar madina yat jai bihit panus sar dar madina Chusudur piyomud gasit rudum yar Madina teminuri raushan gay darode var Madina teminuri raushan gay darode var mazag Çeşmen çakınındır az gami umma bıdı söz geçit roza beda garız yigo ve layalin aş kasam çum mahi zilhicken gardeniken dahan şaban gardeniken أنها عشر المحرم من أوله إلى آخر وين جاي بياك رواية وين جاي كه علماء كه محدثين كه مفكرين شفرمان كي أنها عشر المحرم يم ده قسم يم الله تعالى حوان شو دهن شبنهن يمشي ماه محرم الحرام گڑنک دہشا ماہ محرم الحرام وفاجر السنة وهو المحرم فجعله جملة محرم تکیازی یمن دہن شبن مزشو اللہ تعالیٰ عطا کران یوم عاشور یوم وفیہا یوم عاشورا ولصومه من الفضل ما ورد به الإجابة تكاجة الله تعالى انتو يوم عاشور اسمز ستا إجابة ستا بي حديث پاک اسمز شعامت كم دو يس روز دار روزي تمشو ستا عجرت سوا تمشو ستا حديث من شعامت كتاب من شعامت یوم عاشر وچ واریا فضیلت کہ کتابن من شعامت یہ سوئی یوم عاشور یم دو اللہ تعالیٰ آدم سن توب قبول یم دو یونس گارن شکم مز آزادی می یم دو حضرت یوسف السلمول اللہ تعالیٰ آلوس اجابت کر یم دو بنی اسرائیل آزاد گئی یم دو حضرت موسیٰ فرعون سن لشکر نش آزادی می یہ سدو یم دو اللہ تعالیٰ ہن دنیا بنیاد تر
سٹھا فضیلت یوم عاشورہ یوم بیشو اللہ تعالیٰ ابتدا کران نویس وریس یموی دہو دہوس یعنی ماہ محرم الحرام پہ شروع گسان ہجری کیلنڈر ہجری کیلنڈر وَلَيَالٍ عَشْر تیلی گو معنی قسم چھم قسم چھم ماہ محرم الحرام کن گڑنکن دہن شبن گڑنکن یا طالب العفوی حاذا یوم عاشورا ہا گنہگارو منگو مغفرت از چو یوم عاشورا از چو یوم نبی سری یا اللہ یا اللہ یا اللہ از آئیش سو شب یوس شب ساس رت کی عبادت خود چھو بہتر از آئیش آل و آل و دیوان اللہم انکا عفون تحب العفو فاعف عنا نزل سری اعتت اللهم انك عفو تحب العفو فاعف عنا اللهم انك عفو تحب العفو فاعف عنا يا الله نزل بعد من سري يا الله شون نا نامی پا حضرت عفو یا اللہ عفو چھوئی تو عفو چھوئی تو پردگارا آز کر عفو پردگارا آز کر عفو پردگارا آز کر عفو کلی وز عفو سری تلسلیو سری اتو تھود انیو پانین غم نظرن تل پانین گناہ نظرن تل امپدیوس آلو اتو تھوڑ تلیت آلو دیوس اللہم اغفر لی اللہم اغفر لی اللہم اغفر لی اللهم اغفر لي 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 يا الله سانين غنهن مغفر سانين غنهن مغفر سانين غنهن يا الله مياني خداي بدي خداي آز آسائی شبی قدر اسمان آغا حلم دار مغفرتوک آچو سائی پیارا چینیس مغفرت چینیس عفوس چینیس کرمس آغا گناہگار سمیت یت جامعہ مسجد اسم پیارا پیارا
عمر راوم در تباهی عمر راوم برمی از جرم و خطا عرض و فلک هم بحر و بر پرچمت مت تاب ماهی یا الهی ات تو دلیت یا الهی یا الهی يا إلهي يا إلهي ناي پشاي ما زهم سب دوس ناي مزا توبه کروم ناي دپم زا يا إلهي يا إلهي ناي دپم زا يا إلهي يا إلهي يا إلهي نزعة تطلت يا إلهي عفو كرنوي توش سچوي عفو چونوي نامي پاك عفو كر جرمو گناهي يا إلهي عفو کر جرم او گن یا الهی یا الهی یا الهی یا الهی يا إلهي أي مسلمانو الله تعالى كرنا ورحم والفجر قسم چوم صبحك يلي سبحلان يلي سو وليال عشر قسم چوم تمن دهن شبن هم آخر رواية ماه ذلحجك گرنك دهشا دیم روایت ماہ محرم گڑنک داش ونی گو سون مضمون تریم روایت فرماوان صاحب تفسیر حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ انہا العشر الاواخر من شہر رمضان فرماوان کیا امام فخر الدین رازی فرماوان کہ یم دہ دو دہ رات یمن ہند اللہ تبارک و تعالی قسم کھوان چھو یم چھ ماہ رمضان چ آخری دہ شب ماہ رمضان کی آخری کیا جی کیا جی کھوان قسم بشرفها وفیها لیلۃ القدر تی کیا جی یمن دہن دہن منز کر اللہ تبارک و تعالی ہن عطا سو شب سو عبادتک ذریعہ یمی پیچ نکاح شب چھو یمی پیچ نکاح آلو چھو تکیازی تکیازی اسی چھو شب یہ کس شب چھو یتمز قرآن مجید انا انزلناہو بے شک اشی اشی کرنیسی قرآن مجید کر شب قدر سے اے مسلمانو اے آواز بوز ونیو اللہ تبارک و تعالی کرنو رحم اللہ تعالی چھو امکن شبن امکن دہن بڑ قدر تھا کس ماہ رمضان کام دہ دو نبی سری یا اللہ
ishi simit az shabi qadr sand ishi simit az qasam chui yiman dahan rotsan pani farmov me chu qasam yiman dahan rotsan hum ya allah azkar shabi qadr asmiz sanyan gaman chal pardigara sanyan gaman sanyan parishaniyan sanyan musibatan pardigara azkar aza azkar aza azkar aza aga aise aay faryad kara aalo aalo diwa غفار كنامي توست آرن غفار كنامي توست آرن از مغفرتت وميد از مغفرتت يا الله از فرموت Oray, qasam chum, shabi qadr, qasam chum, aga, ish ay, shabi qadr asma, yat jamia masjidimiz, aga, shonu inami pa, hazrati ghaffa, hazrati ghaffu, aga, aga, adi chi amit, بڑی گناہ گا آغا مت فرماو تم عمل چھیا تیلی گلوس سمت وشت میانن عملن کو پردگارا مین حقیقت کیا میانن عملن ہز حقیقت کیا مین حیثیت کیا میانن عملن ہز حیثیت کیا آغا سمت وشت میانن عملن کن سوشت پنیس کرمس کن Цвышты паннис фазласку, цвышты сад омедаскун, ёс омед хэт адчи амыд лакыд бэр жаван, бузарыг, маджи бэни, сасанымыз, ят джамя мазудимыз, пьяра, чэнис афуас, чэнис кармыз, нас бадиваню сэри мяни худа, нас бадиваню мяни худа, میانی خدا عفو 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 اغفر ذنبی اغفر استر استر زدنی رزقی زدنی ارحم ارحم اغفر ذنبی اغفر اغفر يا الله آد چھی منگا شب قدر سندر پردگارا ایس کر رزق حلال آتا رزق طیب آتا نازعات توت دلت منجوس اللہم ارزقنا فإنکا خیر الرازقی یا اللہ اشکر رزق عطا سو کیا جی سوی چھک بہترین رزق عطا کرن سوی چھک بہترین اللہم احفظنا فإنکا خیر الحافظین یا اللہ یات جماعت اس پنن حفاظ عرب کن مسلمان عجم کن مسلمان ہندوستان کن مسلمان پاکستان کن مسلمان
yat jamaatas Pardigara medikar panurifa fa innaka khairul hafizin tik ajit sishuk behterin hifazat karan wo sishuk behterin ay musalmano gharz walayalin ashr walayalin qasam chum timan dahan shaban mah ramzan ki patim dahsha mah ramzan ki تکیاج فرمو جی نهز بڑ پڑیو روحی فدا روحی روحی فدا کئی نازنی سن زو فدا سانی زوفیدہ وکان علیہ الصلات والسلام اذا دخل العشر عشر الاخیر من رمضان شد المیزرہ کیا فرماوان ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے مسلمانو اے واز بوزنیو عادت شریف اس سانی سٹیٹس پیغمبر یلی ماہ رمضان کے آخری دہ دو ایس آسان عبادتن مزا اس کمر گنا رسول خدا سخت عبادت ہے اس کرا بر ذات پاک حضرت کمر بند شریف اس گنڈا پانت بی و ایقز اہلہو بی ایس پنین ازواج متحرہ اللہ یا رسول اللہ تُہی حضرت شمین شکر گزار سبحان اللہ شکر گزاری کتکن کرام بجا کتکن انام بجا سون پیغمبر اے مسلمانو حکم آو کرن کیا کہ شب قدرس مز رو کریو عبادت پتی من دہن دہن کریو عبادت وَلَيَالٍ عَشَر قسم چم ماہ رمضان کین پتی من دہن دہن ہن یلی شب بیدار شب بیداری چکارا یلی آہو زاری چکارا یلی اللہ تعالیٰ سنی فرشت بر آسمان دنیا یوان چی آلو آلو دیوان حل من مستغفرین فاغفر لہو چھاکا آلو دن وولا چھاکا مغفرت ثانن وولا حل من سائلن فَسَوْلَهُ حَلْ مِن تَائِبٍ فَعْتُوبُ إِلَيْهِ شاکاں توب کرن وولا شاکاں سوال کرن وولا دبیو سری یا اللہ نیز بڑی ونیو سری آز چی آمد سائل محتار گدا ای شب قدر کی خدای اے ماہ رمضان کی خدای اے عشرہ نجات کی خدای آز کر سانین گنہن آغا کیا رسول کریمہ کتکن اش فرماوان پنین اہل و عیالن پنین امتین پنین صحاب سبن کمر گنڈیو عبادت خط کس شب شب قدر اے مسلمانو اے واز بوزنیو کیا سنا حال آشہا تیمن ایامن مز یہ لسون ٹوٹ پیغمبر صلی اللہ کمر بند اس گڑا عبادت خطر امپت اس آسان مسلح اس پیٹ جائن ماج پیٹ خدای اس آہزری کرا خدای اس منگ کرا اس آسان فرماوا اللہم اغفر لی امتی یا اللہ نیز بڑی بنیو یا اللہ مغفرت مینس امتس کیا رسول کریم سین زوفیدہ کریوہ ساری تلز انیو نظرن تلسو نظار کیا سنا نظار آسیہا
ییلی پتیم دہ دو اس آسان رکوان مز سجدن مز قیامن مز جناب حضرت سید الساجدین صلی اللہ علیہ وسلم سانی خطر منگ منگ کرا سانی زو فدا جان فدا اولاد فدا کریو سز ساری کس پیغمبر بے مثال پیغمبر عظیم شان پیغمبر پریو لولسان با آواز بلند پریو شب قدر سمز پریو ساری رسول خدا رسول خدا بے مثال رسول خدا حسین آسوچوم پر جمال حسین آسوچوم سگل رو معطر سچوم مشکی سگل رو معطر گلابا سچوم گلابا سچوم از بڑی ونیو رسول بے مثال رسول خدا رسول خدا رسول ستابیر جنت ستفسیر ستابیر جنت تمیز کن وچون بڑ سواب تمیز کن وچون رسول خدا سچوم نور انوار سچوم شاہی سچوم نور مسوی ایز یوند شوم هلال مسوی ایز یوند رسول خدا رسول خدا رسول خدا نہ حض بڑی ونیو رسول خدا رسول خدا یو حی چم تمنا یو حی یو حی شب تمنا یہ ہے شب تمنا بپادن کرس سر نثار بپادن کرس بپادن کرس سر نثار بپا رسول خدا رسول خدا بے مثال رسول مچھم انتظاری مچھم مچھم چم انتظاری میں چم انتظاری
میں شام انتظاری میں شام میں شام انتظاری یمن آوندس یم زلال اللہ یمن آوندس یمن آوندس یمن آوندس رسول خدا رسول حسینا سچوم حسینا سچوم غرض یہ گو ولیال عشر قسم چھوم نز بڑی ونیو قسم چھوم ماہ رمضان کین آخری دہن شبن آخری دہن شبن ہن تکیازی یمنی دہن شبن مز چھ لیلۃ القدر لیلۃ الاتفاق چھ علماء ہن کہ سہ شب چھ ازیک شب ماہ رمضانک ستووہم شب ماہ رمضانک قالت کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یجتہدو فی العشر الاخرہ ما لا یجتہدو فی غیرہ فرماوان حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماوان کیا 30 عبادت اس ماہ رمضان کس پتی من دہن دہن کرا جناب حضرت سروری کائنات خاص کر ماہ رمضان کن آخری شبن مز ماہ رمضان کن آخری شبن مز فرماوا حضرت عائشہ کہ مے وچھن ییت عبادت یم زہ کرا یعنی پور وری کس وریس مز اس ماہ رمضان آخری دہ شب رسول کریم صلی اللہ علیہ وسلم ولیال عشر قسم چھوم ماہ رمضان کن پتمن دہن شبن ان عائشہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا کہ نحرو لیلۃ القدر فی الوتر من عشر الاواخر من رمضان کیا فرماوان حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ کہ شب قدر ژھانڈیو ماہ رمضان کین آخری دہن دہن ہنزن تاک رات کمن راتن مز تاک راتن دبی انشاءاللہ از شب قدر از دبی سری یا اللہ نز بڑی ونیو ساری یا اللہ یا اللہ آز کرت سے عطا شب شب قدر آغا آز چھی آمد گناہگار بدکار سیاہ کار آلو آلو دیوان آغا آغا سوی من آکی تورا یاری وفادار منم ہرچ دری منم آور کی خریدار منم ہا گناہ گارو اللہ تعالیٰ چھ آلو دیوان آز شب قدر اسم آز ہا گناہ گارو نز بڑی ونیو ہا پتھر پیام جو ہا داد لدو ولایو اور کچھ گسا دنیا سمز نہ رٹی کان دنیا سمز نہ مول تنا رٹی نا اولاد تنا رٹی نا بینی بوئی ترٹی ای گناہ گار اگر ہا چانین آئیبن چانین گنہن چانین عملن واقف گسی چون مول تو موج پا
پانس نکھ دینے نہ بہن پانس نکھ یہ چھوئی سوئی ستار العیوب یہ چھو سوئی ستار العیوب یس گری گری چانین عیبن چھ ستر کرا چانین عیبن چھ ستر کرا ہرچ دری منم آور کی خریدار منم اتنا چھوئین چانین گنہن ہند کہ تی خریدار چانین گنہن ہند چھوئین تلا ہم یت ماہ رمضان سمز یت شب قدر سمز پنن گناہ ان پنن گناہ یت شب قدر سمز اور ان گناہ ہت یور نیر شدی یور نیر مغفرت ہت یور نیر عفو ہت نبی سر یا اللہ یا اللہ یا اللہ عفو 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 تو بہر مار کے راز دلے خیش مگوئے کی بخلوت گہے جا محرم اسرار منم ہا گنہگار کوت چھو گژھان پنج پنج وان وان ای گنہگار تلا یہ آز شب قدر سمز تلا دیم آلو اکی لٹی دل کی چکی دب سے یا اللہ یا اللہ یا اللہ ہا کسو تسند کس یسن سیور ہا ڈکھو تسند ڈک یسن سیور باسائی شب قدرس من آلو آلو دیوان یا اللہ یا رحمان یا رحیم بڑی ونیو یا اللہ یا اللہ یا اللہ نیز بڑی ونیو یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ تو تھوڑ دلیت یا اللہ غرضی گو ولیال عشر قسم چھم ماہ رمضان کین آخری دہن شبن ہم کیازی فرماوان ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم کیا فرماوان فرماوان من سام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه و ما تاخر یس روز دار رود ماہ رمضان اسمز یچ سام پچھسا برخ صرف تو صرف برضائے حضرت اللہ فرماما ٹوٹ پیغمبر غفر له ما تقدم من ذنبه نبی سری اللہ نہ حض بڑی ونی آگا روز دیری اختتام سکن پکا آگا اس کروئن دعوا سین فاق تمن یوت تام نس روز دری ہن درج عطا کر پردگارا تمن یوت تام نس قبولیت بخش
یمیو تو تام سو قبول کرک تیلی فرماوا ٹوٹ پیغمبر ومن سام رمضان ایمان و احتزابا یس روزدار رود ماہ رمضان اس مجھے چھتے پچسان غفر لہو ما تقدم من زنبیہی وما تاخ اللہ تعالیٰ چھتے مسجن تمام گنہن مغفرت کرا ینوارس وریستا پردگار آسانین گنہن نحض بڑی ونیو پردگار آسانین گنہن سانین گنہن پردگار اندر نبرشی آزام حلم دیرت پردگار آسانین گنہن ومن قام رمضان ایمانا و احتسابا فرماوان ٹوٹ پئی یس اکھا شب بیدار رود یس اکھا نماز گزار رود ماہ رمضان اس میں نبی سری یا اللہ نحض بڑی ونیو آغا اس کری کوشش کیا کہ چینس حکمس چینس نبی سنس حکمس رود اس کھڑا ماہ رمضان اس میں قیام کر رکو کر سجود کر پردگارا سانین یمن عباداتن دی نمازن ہن درجات پردگارا سانین رکوان نمازن ہن سانین سجدن نمازن ہن سانس قیامس نماز ہن درجاتا امبت فرماوا ٹوٹ پیغمبر کیا ومن قام لیلت القدر ایمانا و احتساب یس اکھا شب بیدار رود خدا یس رود منگ منگ کرا فرماما ٹوٹ پیغمبر غفر لہو ما تقدم من ذنبہ وما تاخر اللہ تعالیٰ چھ تم سن سارنی گنہن پردگارا سانین گنہن پردگارا سانین گنہن پردگارا سانین گنہن عن عائشہ صدیقہ رضی اللہ قالت قلت یا رسول اللہ اریت ان علمت ایہا لیلۃ القدر ما اقول فیہا فرماوان چھ حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی ایمی کور عرض در خدمت حضرت سرور کائنات یا رسول اللہ گڈ بنی ونیو سری کیا رسول کریمہ صلی اللہ علیہ وسلم اما کس پیغمبر اما کت کنی اس یم ازواج مطہرہ یم صحاب صب یم اس گری گری آسان ونا روحی فدا کیا رسول اللہ سن زو فدا سن جان فدا اما کس پیغمبر کس پیغمبر سو پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم یہندی شفاعت اس بڑ امید تکاز یم حضرت شفیع کیا رسول کریم نورک پر تو تراوی نبی نورک پر تو بڑی پڑھو نور پر تو تراوی نورک پر تو دود موسین شہلا دود موسین شہ انشاء اللہ دیدا انشاء اللہ ودوہا روی ایسی ہائی ودوہا روی ایسی نورک پر تو ترائی دود موت سین تتی آسن سری پیارا تتی آسن سری پیارا
Ummatas kausar chaavi nabi Ummatas kausar Sajde kari sani mok ahazira Sajde kari sani mok Az azab asimok lai Az azab asim Paygambar vanan lasto laha Paygambar vanan las Asikari rahmatuk saay Asikari rahmatuk Shok san pariu durude Shok san pariu Dar nazar sarinui thaivi nabi Dar nazar sarinui Ghamrinat par dil gachi shah Ghamrinat par dil gachi Sin son pan mushikai Sin son Gharz Hazrat Aisha farmawan Ya Rasulullah Agar hazb Shab-i Qadr lab Agar hazb Shab-i Qadr lab Bu kus haz dua par Bu kam haz kalimat par Ya Rasulullah Goya Ay miyani murshid kamil Sallallahu alayhi wa sallam Me kerta waz ta'alim Timan kalimatan hiz Yim kalimat Bu parha Shab-i Qadr sun Farmovas Ay Aisha par Ay Aisha par Tuli usari atutu Ijabatuk waqt Aznay mangos Telika Allahumma innaka afuun kareemun tuhibbul afwa fa'fu anna Allahumma innaka afuun kareemun tuhibbul afwa fa'fu anna Allahumma innaka afuun kareemun tuhibbul afwa fa'fu anna Ya Allah Ya Allah Ya Allah Chon Nami Paak Hazrat Afu Hazrat Afu Tat Gatsan Aasin Gunahgar Aga Afu Chui Tot Afu Chui Tot Afu Chui Tot Ay Afu Karan Wali ای عفو کرن والی خدای از کر سانن عالم نجاب پردگارا سانن عالم نجاب آغا اسی آل والو دیو نظم دیو سری یا اللہ یا اللہ یا اللہ از چی آمد شب قدر سندر بڑی گناہگار بڑی بدکار بڑی سیاہکار آغا سانین گنہن عفو اے مسلمانو آز شیئیس کمزو پتھر پیم لچ گم اے مسلمانو پنی کمزوری ہن احساس کری پنی پتھر پیمت آسنو کے احساس کرت کیا دیمونا آلو تس خدایس تس رب کائناتس شب قدر کس آغس تکیز اللہ تعالیٰ فرماوان انا انزلناہ فی لیلت اشکر نزل قرآن مجید در شب قدر وما ادراک ما لیلت القدر یا رسول اللہ کوہز چیز زانی رائی تو یہ شب قدر کیا ہے لیلت القدر
خیرم من الف الشهر یہ شبہ ساس رت کی عبادت خود بہتر کیا اے مسلمانوں یہ شب چھ ساس رت کی عبادت خود آج اللہ تعالیٰ سن رحمت اللہ تعالیٰ سن عفو اللہ تعالیٰ سن کرم برجوش کت چھو دد لد کت چھ پتھر پیمت کت چھ لچ گمت ونکن دہن آلو آلو دیوان یا گیا آسال مستغیثین غسنا یا گیا آسال نز آتو تو دلد یا گیا آسال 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 نزد تو دلیت یا گیا آسال یا گیا آسال یا گیا آسال یا اللہ نماز آتو تو دلیت یا اللہ آئی دل چنگرے مچن ہم آلو تاریخ شبس مز بوزن والی خدا آغا اس پی پتھر اس گئی رسوا اس گئی ذلیل آغا سانین گنہن عفو سانین گنہن عفو سانین گنہن عفو آغا آج چھ آم دبی سری یا اللہ نز بڑی ونو یا اللہ بیمار گئی بیماری کاسن والی دبی یا اللہ نادار گئی ناداری کاسن والی یا اللہ نز بڑی ونو لاچار گئی لاچاری کاسن والی پردگارا یاسی حاجت است آغا آزمو یا لو اتو تو دلی غم زدن دل پلن غم زدن آهو زری کرو سمیت سر آهو زری کرو سمیت سر آتو دلیو تھا آهو زری کرو سمیت سر عرضیان پیور لگیم خدا عرضیان پیور لگیم بے کسان عجزانت داغ جگر کبلن خدا داغ جگر کبلن خدا
Has a Nabi yelli tulan şafa. Has a Nabi yelli tulan. Umma atas dayı geçin. Umma atas. Aşı çize niti seta gonah kerim. Aşı çize mağfirat azbenin mağfirat atı tadulit mağfirat Maghfirat Sen dedim eti çaman geçin Ya Allah Ya Allah Ya Allah Sen dedim eti çaman Sen dedim Arş-ı rahmet olsun. Arş-ı rahmet olsun. Arş-ı rahmet olsun. Dur sapıdın masaybo. Dur sapıdın masaybo. Naz bari bari. Dur rahat ki gul phalin khuda rahat ki gul phalin watin avin suag bhai watin ya Atınavın suağı Asmadin asnin Asmadin Saat-ı sinvigen Saat-ı sinvigen Saat-ı sinvigen Saat-ı Ya Allah Ya Allah Ya Allah Saat-ı sinvigen Saat-ı sinvigen İman gosti benim Khuda bu İman gosti benim Khuda İman gosti benim Khuda bu Garzi go wala ya alin aşın Kasam çum Mahir Ramazan iken آخری دهن شبل ها گناهگارو ها بدکارو ها سیاهکارو شب قدر ها چه از ناد دیوان شب قدر چه از ناد دیوان کتیو چو ولیو پنین عملی هت پنین گناه هت گیو خدایست فرماوان ٹوٹ پیغمبر صلی اللہ کہ اللہ تبارک و تعالی چھو نکھ پنیس بندس ساروی خوت فل کر از ہوا ساجدن یہ لسو چھو آسان سجدس کر چھو آسان اللہ تعالی فرماوان یا رسول اللہ یا رسول اللہ یوتنه از ابو جهل سنز کات بوزیو یه هست چطوری تور کرا یه هست چطوری رکاوت کرا
Ya Rasulallah, A'udhu billahi minash shaitan. Kalla la tut'ahu wasjud waqtarib. Ya Rasulallah, Yunahaz kahkat manyu Abu Jahlisiz. Kariv haz sajid pannis khudayis. Kariv haz sajid Aywaz bozunyo. Yete chu sajidai tilawat. Magar antau sari vinke nazrantal. Panyi panyi parishani. Chuna kah gham zada. Chuna kah taklif zada. Chuna kah bemar zada. Chuna kah yatkar asan vajmit. Magar saman asas nike. Az asas khudayis varay. Because you do a maid, a Musulman, sir, see you, dab, return Zati Pike, Hazreti, is a cult Allah, Laisafi, Kalbika, a Musulman, Yeliparana, Sak Allah, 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 Laisafi, Kalbika. Sivallah, yutna dilasmas beikan sins bran tava, beikan sins one me tava, a Musulmano, a vas bosunio, a noon you hoi Allah, zehananamas, dilanamas, bupari, aye kerim, empadimo is suri sajid, ahuzari kerzel, mang mang kerzel, sajdas maziruzel, titis kalas. It is callous with members per cuss. Allah Ta'ala farmawan, Uzu billahi. Kalla la tuti'ahu wasjud waqtarib.
بمكر نفس شيطاني مرا مصفار يا الله
پردیگارانن جوانن کا حفاظ پردیگارا سانن مسلمانن کا حفاظ عرب کن مسلمان عجم کن ہندوستان کن مسلمان پاکستان کن مسلمان پردیگارا مت کر پانن پا پردیگارا مت کر پانن پا پردیگارا اس کر برحم اس پیٹ کر رحم صلی اللہ علیہ دوجہ کو تو گیا تھا دوجہ ماں